علی ذلکم اصری۔ قالوا اقررنا، قال فاشہدوا وانا معکم من الشاہدین۔ زوم کرے نا، کیا مولا نے ایدا کم کون کرویسی؟ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین ومن الشاکرین۔ والحمد للہ رب العالمین۔ قدم قدم پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں۔ جس گلی سے وہ شفیع آسیاں گزر گیا، جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آج تک۔ وہیں وہیں سحر ہوئی جہاں جہاں گزر گیا۔ جس چمن میں یار میرے جا کے زلفاں کھولیاں، لے چلی بادِ صبا خوشبو کی بھر بھر جھولیاں۔ معزز علماء کرام، عمائدین و معززین علاقہ، قابل عزت و تکریم بزرگو، بھائیو اور دوستو، اڄ دا پروگرام خالص مذہبی، تبلیغی، اصلاحی اور دینی بنیاداں تے منعقد ہے۔ اور سیزن اڄ کل ایسا عظیم الشان ہے جس دے اندر نہ صرف امام الانبیاء، خاتم النبیین، سرور کائنات، مفخر موجودات، سید الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ولادت باسعادت ہے، بلکہ ایں مہینے دیاں ٻیاں نسبتاں وی آپ صلی اللہ علیہ وسلم نال ہن۔ اللہ دی اپݨی شان ہے، اوندا اپݨا علم ہے، کوئی نہیں ڄاݨدا۔ او آپ ڄاݨدے اپݨے حکمتیں کوں، اپݨے تدبیریں کوں، اپݨے فیصلیں کوں، اپݨے مصلحتیں کوں۔ جو کیوں ولا ولا ایں مہینے کوں چݨدا رہ ڳئے، اے او آپ ڄاݨدے۔ اللہ نے اپݨے نبی کوں ایں دنیا تے بھیڄݨ واسطے ایہو مہینہ چݨیا۔ ولا 40 سالیں دے بعد، حضور سئیں دی ولادت باسعادت توں بعد 40 سال دی عمر تھیوݨ دے بعد، اللہ نے ولا اپݨے نبی دے سر تے جیڑھی ݙینہوار نبوت آلا تاج رکھیا تے قرآن مجید دیاں پہلیاں پہلیاں آیتاں اتار کے نبی بݨا چھوڑیا۔ اوں ویلے ربیع الاول۔ اے اللہ آپ ڄاݨدے جو کیوں ایکوں ولا ولا چݨدا رہ ڳئے۔ وت حضور صلی اللہ علیہ وسلم تے نبوت آلا بوجھ اتر ڳیا، قرآن آ ڳیا، نبوت شروع ہو ڳئی، وعظ تبلیغ شروع ہو ڳیا، دشمنیاں جیویں روٹین ہے شروع ہو ڳیاں۔ جیلے سچی ڳالھ آکھسو، دشمنیاں تاں شروع تھیسن۔ کم اوکھا حضور دے ذمے لڳ ڳیا، حضور او وعظ شروع فرما ݙتا۔ اوندا ری ایکشن آوݨ پئے ڳیا، اوندا رد عمل پروں آوݨ پئے ڳیا، مارکا پتھریں دیاں جھولیاں بھرݨ پئے ڳئے، نبی دے پچھوں ٹرݨ پئے ڳئے۔ اللہ دے سچے رسول دے رستے اچ کنڈے وچھاوݨ پئے ڳئے، ٻوہاریاں ݙے کے گند ٻوہار نبی علیہ السلام دے در اچ سٹݨ پئے ڳئے۔ کنڈے ایݙو اوݙو آلے میل مول کے حضور سئیں دے دروازے تے وچھاوݨ پئے ڳئے جو رات کوں اٹھدے، کعبے اچ ویندے، قرآن پڑھدے، ایکوں پݙ پوسن، چلو خوشی تھی پوسی۔ اے بغض ایسی شے ہے۔ حضور سئیں فرمیندن، اے جیڑھا حسد ہے نا، حسد، اے ہک ایسی بھا ہے جیڑھی ایں نامراد جیکوں ہے، ایکوں آپ کوں کھادی ویندی ہے۔ ٻیا کہیں دا کجھ نہیں کر سڳدا۔ حسد، بغض، ایکوں آپ کوں اندروں کھادی ویندے۔ پرلے دا ایں کیا کرݨا ہے؟ کہیں دا کماند چنڳا تھی پئے، اے سڑدا ودے۔ کہیں دے پتر دی نوکری چنڳی لڳ پئی اے، ݙکھدا ودے۔ کہیں دے کپاہ چنڳی تھی پئی اے، چاول چنڳے تھی پئن، آمد چنڳی آ ڳئی اے، اے بھنیندا ودے۔ حضور فرمائے، آپ ݙجھدے ودا بے وقوف، حسد آلا۔ آپ ݙجھدا، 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 ݙجھدا رہندے، ایندے سڑݨ نال پرلے کوں تاں کوئی گھاٹا نہیں آ ویندا۔ حضور سئیں دی دن بدن دی ترقی، حضور دے دین دی ترویج، نویں نویں لوگیں دا رلݨا، لوگ نویں نویں دا آوݨا، انہیں کنے برداشت نہیں تھیندا۔ ٻیا ہی کجھ نہیں کوئی کر سڳدا پیا، ٻیا جیڑھا کجھ کر سڳدے او تاں کریندے پئن۔ تے جیڑھا ٻیا کجھ نہیں کر سڳدا، ایجھا ہے۔ او پچھے اوہ کنڈے چݨ آوے تے راہ تے وچھا ونڄے۔ چلو، ایندے پیر اچ پڄ پوسن، بس، آؤ۔ حدیث شریف وچ آندے، اللہ نے ایسا کوئی نظام بݨایا، قرآن وچ ہے، فی قلوبہم مرض فزادہم اللہ مرضا۔ جیندے دل وچ بیماری ہووے، اللہ اوں بیماری کوں کݙہیں کݙہیں ہتھوں ودھا کھڑیندے، آکھے، چلو ایویں تاں ایویں سہی۔ بغض دی بیماری ہئی، تعصب دی بیماری ہئی، اللہ اوکوں ہتھوں ودھا ݙتا۔ حضور دا تعصب اتنا ہے کہ ہک لمحے واسطے برداشت نہیں، لیکن نال اللہ نے ایݙو کیا کیتے؟ اللہ ہی وݙے دا مارے نے انہاں لوگاں نال، پوری تاریخ انسانی اچ وݙے عجیب و غریب اللہ نے انہاں نال حشر مشرکین نال کریندا رہ ڳیا۔ اللہ نے پیغمبر دی زبان اچ کشش رکھ ݙتی۔ اے اللہ دا، ومکروا ومکر اللہ واللہ خیر الماکرین۔ تساں زمین تے ٻہہ کے منصوبے بݨیندے ہو، اللہ آسمانیں تے منصوبے بݨیندے، او سب توں وݙا منصوبہ ساز ہے۔ اوں کیا منصوبہ بݨائے؟ حضور دی تلاوت اچ اے چس رکھ ݙتی ہے جو ابو جہل بسترے چوں اٹھی کے تلاوت ہݨ سݨدے۔ ابو جہل۔ ٻئے تاں سارے سݨدے ہی سݨدے ہن۔ جیڑھا سارے جہان کوں ہٹکݨ والا ہے۔ ہک قبیلہ دوس ہئی، یمن دا ٻہوں وݙا قبیلہ، وݙا قبیلہ۔ او اکثر بعد وچ مسلمان تھی ڳیا، لیکن پہلے تاں سارے اوویں ہن۔ اوندا سردار مکے آیا، قبیلہ دوس دا سردار، ایندا ناں طفیل بن عمرو ہے۔ اچھا، سردار لوگ جیڑھے مکے آون ہا، جیڑھے ایݙو اوݙو دے سردار اکثر مکے آون ہا، تاں او مہمان ابو جہل دے ہوندے ہن۔ ابو جہل وݙا سردار بندہ ہا۔ ظاہر ہے سرداریں دے مہمان سردار ہوندے ہن۔ قبائل دے سردار یا وݙے وݙے حکمران آون ہا مکے، تاں او ابو جہل دے مہمان ہوندے ہن۔ ابو جہل وݙا ٻدھ قد آلا بندہ ہا۔ اے ہݨ تساں آہدے وے نا، اساں کوئی بے وقوف ہیں؟ اے ابو جہل ہی بے وقوف کائنا ہئی، بڑا سمجھدار بندہ ہا۔ بڑا منہ لڳدا بندہ ہا، بڑا جہاں دیدہ بندہ ہا، ٹردا پھردا بندہ ہا۔ لیکن جیلے رب رسے تے مت کھسے۔ ایہو کجھ مسئلہ نہیں سمجھ سڳیا جو پیدا کرݨ والا رب ساݙا ہکو ہے، اے ٻئے سارے فضول ہن۔ ایہا ڳالھ سمجھ نہیں آئی جیلے رب مت کھس گھنے۔ اے کتنا سوکھا مسئلہ ہے۔ بھئی آپ گھڑو، آپ بݨاؤ، آپ سجاؤ، آپ کھڑاؤ، چھاں تے کھڑاؤ، دھپ تے کھڑاؤ، جتھاں کھڑاؤ کھڑن، اے تہاکوں دھیریں پتر کیویں ݙیندن؟ ایہو مسئلہ ہی سمجھ نہیں آ سڳیا۔ نہیں آیا۔ جیلے مت رب کھس گھنے، فی قلوبہم مرض فزادہم اللہ مرضا۔ جیندے دل وچ بیماری ہووے، اللہ اوندے دل وچ بیماری کوں اور ودا ݙے۔ اتنا بڑا دانا بندہ، اتنا چھوٹا جیہاں سوکھا مسئلہ سمجھ نہیں آندا جو مینہ نناواں آ ونڄے تاں کھڑے رہندن خدا، ٻاہروں کھڑاون تاں، جے تئیں اندروں چا کے نہ کھڑاون، ایہو جتی وی کائنی۔ اے دھیریں پتر ݙیندن، ہوا، مینہ، جھڑ ایہا ݙیندن۔ او بے وقوفو، تہاݙی مت ماری ڳئی ہے۔ ایہو مسئلہ حضور دا سمجھ نہیں پیا آندا۔ پتھراؤ تہوں ہے۔ حضور تے تشدد تہوں ہے۔ توں کیوں انہاں کوں ودھ گھٹ آہدے ہیں؟ ناراض تھی پوسن۔ کیا آکھن؟ ہک ٻئے کوں آکھن، حضور دے چاچے کوں آن آکھن، جناب ابو طالب کوں آن آکھن، ابو طالب، تیݙا بھتریجا ہے، ودھ گھٹ آہدے، خدا رس پوسن، تختہ ساݙے نال چویسو۔ اے معبود ناراض تھی پوسن، اے مینہ روک ݙیسن۔ بارشاں وسیندن، مینہ وسیندن، بیماریاں ٹلیندن، شفاواں ݙیندن، ساکوں دھیریں ݙیندے کھڑن، پتر ݙیندے کھڑن، رس پوسن، قصور ساݙا کوئی نہیں، کݨدا او کھڑے تے نقصان ساݙے نال کریسن۔ اے انہاں دے عقائد ہن بیچاریاں دے۔ انہاں دی سمجھ اچ مسئلہ ایہو پھتھا کھڑے دماغ اچ جو سارا کجھ ایہے چلائی کھڑے۔ تے قرآن سمجھ نہیں آندا پیا، قرآن۔ اے قرآن مجید ہے، کٹھے تھی تھی آوے نا، آن آکھے نا، وَإِذَا تُتْلَىٰ عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ قَالَ الَّذِينَ لَا يَرْجُونَ لِقَاءَنَا ائْتِ بِقُرْآنٍ غَيْرِ هَٰذَا۔ محمد ہکو کجھ لوگ ہیں، آکھو صلی اللہ۔ یار ہک مہربانی کر، توں ساݙے اچوں ہیں، اساں تیݙے اچوں ہیں، بھتریجا ہیں ساݙا، بھتریجا ہیں، بھرا ہیں، بھݨیجا ہیں، کجھ ساݙی من چا یار، مہربانی کر۔ ایہو جیڑھا قرآن ہے نا، ائت بقرآن غیر ھذا، اے قرآن نہ ہووے، ٻیا کئی گھن آ۔ او بدلہ، یا ولا ایندے وچ کوئی تبدیلی گھن آ۔ اے تاں ہک سروں ݙانگ چیندے تیرا قرآن آہدے یکے ہی کوڑ ہے خدا۔ اے کوئی جان سمجھوتا افہام و تفہیم کرݨ حضور نال آہدے ہن۔ اے لڑو نہ میاں، ہکو کجھ لوگ ہیں، پیو تیݙے نال رلیا کھڑے، پتر ساݙے نال رلیا کھڑے۔ یار سٻدھ ہا ساݙا مکے چ، ساݙا اتفاق ہا، اے جݙاں دی تیں ایہا تحریک چلائی ہے، دھی اݙے ہے، ماء اݙے ہے، پتر اݙے ہے، پیو اݙے ہے، بھرا بالبينات قال الذين لا يرجون لقاءنا۔ نہ پڑھیا کر ایہو قرآن۔ ائت بقرآن غير هذا، یا تاں کوئی ٻیا قرآن گھن آ، أو بدله، یا ایندے وچ کوئی الٹے سدھے حل وہا۔ تے مالہا مار تے پٹھا سدھا کر۔ اے ایویں جیڑھا ݙانگ سدھی طرح قرآن مریندے، اے نہ ہووے۔ حضور نے فرمایا، یار ڳالھ ہے، میری ذات دا جہاں تک معاملہ ہے، تساں حکم کرو، جیویں آکھو میں حاضر ہاں۔ جہاں تک میرے رب جیڑھا کجھ میرے اتارے، میں اونویں منڈھ کولوں پاند تئیں پڑھنا ہے، تساں بھاویں پٹھے ہی لٹک کرو۔ جیڑھا کجھ میرے رب اتارے، میں اونویں پڑھدا ساں جیویں اترے، بس۔ میں اوندے وچ تبدیلی نہیں کر سکدا۔ ایندی پاداش اچ تشدد ہے، ظلم ہے۔ اے طفیل بن عمرو، قبیلہ دوس دا سردار، ابو جہل کول ٹکیا پئے، میزبان وت وݙے ہن مکے والے، اوویں عرب سارا۔ بھاویں کافر ہی ہن، انہاں چ وصف آ ہک میزبانی۔ او اپݨی توہین سمجھدے ہن کہ مہمان دی عزت نہ کراں، لوکاں کیا آکھسن، اے توہین سمجھدے ہن۔ بڑے میزبان ہن، ٻہوں کھواوݨ پلاوݨ، اٹھاوݨ ٻلہاوݨ، خدمت، مہمانداری۔ مسلمانیں چ ہئی، کافریں چ ہئی، عرب اچ عام ہئی۔ ٻئے وصف وی کئی ہن انہاں اچ، توڑے او کافر ہی ہن، سخی ہن، دلیر ہن، ذہین ہن۔ بھاویں کافر ہی ہن، ذہین ہن۔ اے اللہ انہاں اچ وصف رکھے۔ کیوں؟ اوں قوم اچ اللہ پہلے اے وصف رکھ ݙتے۔ کیوں؟ کہ اتھائیں میں قرآن اتارݨے، اتھائیں محمد رسول اللہ کل کوں آوݨے، ایہی علاقے اچ قرآن پڑھسی، جیڑھا سݨدا آوے، او پکاوݨا چاہے تاں قرآن وسرے نہ۔ اللہ اوں قوم کوں ذہین بݨا کھڑائے۔ او پہلے ذہین ہئی۔ اچھا، ڄٹ ہی ذہین ہن۔ ٻکریاں چراوݨ آلیاں کوں کئی کئی ہزار عربی دے شعر یاد ہن، ٻکریاں چراوݨ آلیاں کوں۔ ذہین ہن بڑے۔ اور ایجھے ذہین جو ہک فیملی I حضور سائیں کنے اسلام قبول کرݨ، پیو ماء ہی ہن، انہاں دے ٻال ہی ہن، ذال مرد ہی ٻال ہی، پوری فیملی I ایمان قبول کرݨ حضور کول۔ انہیں اسلام قبول کیتا، حضور سائیں دے ہتھ مبارک تے بیعت فرمائی۔ حضور انہاں کوں دین سکھایا، ڳالھ بات ختم ہو ڳئی۔ ہݨ نکا جیہاں ٻال ٻیٹھا، جیویں ٻیٹھے ہی، ایویں ٻال اٹھ ڳئے۔ حضور نے او معصوم ٻچہ انہاں دے نال ہا، انہاں اوکوں ایویں تھپکی ݙے کے حضور فرمایا، ہاں بھئی، ہݨ قرآن پڑھسیں تاں اڳتے؟ ایویں پیار نال حضور اوکوں فرمایا، پڑھسیں تاں ہݨ اڳتے قرآن؟ ہݨ تاں تساں مسلمان تھی ڳئے وے۔ او ٻچے کوں حضور ایویں فرمایا۔ ایہو جیݙا ٻال، ایں کنوں چھوٹا، ݙند بھنݨ والا، 7 سال دا۔ اوں حیران کر ݙتا ٻال، اوں مجلس پوری کوں۔ صحابہ ٻیٹھے ہن، حضور ٻیٹھے ہن۔ حضور نے ایویں تھپکی ݙے کے فرمایا، ہݨ اڳتے قرآن پڑھسیں تاں؟ ہݨ تاں تساں مسلمان بݨ ڳئے وے۔ اوں آکھیا، اللہ دے رسول، ہݨ تاں اساں یکے، میݙیاں بھیݨیں، بھرا، اساں، میں، میݙا ابا، اماں اسلام قبول کر گھدے، ہݨ تاں قرآن پڑھسوں باقاعدہ۔ لیکن میکوں قرآن توڑے اساں مسلمان کائنا ہاسے، ول وی یاد ہے۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ سارے حیران تھی ڳئے، اسلام اڄ پئے قبول کرن، قرآن کوں پہلے کیوں یاد تھی ڳئے؟ حیران تھی ڳئے سارے، حضور سائیں وی۔ حضور فرمایا، پہلے تیکوں کیوں یاد تھی ڳئے؟ اوں آکھیا، اللہ دے رسول، ساݙے گھر دے نال ہے حوض، پاݨی دا چشمہ ہے، تے راہ گزر وی ہے، رستہ، پک ڈنڈی لنگھدی ہے ساݙے گھر کول۔ راہی لنگھدن، ولا راہی پاݨی پیندن، حوض ہے نا، چشمہ ہے۔ ولا پاݨی دے آسرے تے کجھ لوگ ٻہہ تھیندن، سہی کڈھدن، لہذا پاݨی پیندن، سہی کڈھدن، ول سفر شروع کریندن۔ جیڑھے مسلمان ٻانہے ہن نا اتھاں، ساݙے گھر دے نال پاݨی پیندے ہن، سہی کڈھدے ہن، او ہک ٻئے کوں قرآن سݨاوݨ پئے ویندے ہن۔ ٻہن جو ہا پاݨی پیون، آکھن میݙا رکوع ݙو سݨی، انہاں کوں کم تاں ایہو ہک ہا نا۔ او ہک ٻئے دے سݨݨ پئے ویندے ہن۔ اللہ دے رسول انہائیں حوض تے ٻہݨ والے مسلمان لوکیں دا قرآن سݨ سݨ کے میں حافظ تھیا۔ اتنا ذہین قوم ہے، ذہین قوم ہے اور دلیر قوم ہے اور مہمان نواز قوم ہے۔ تو طفیل بن عمرو دی مہمان نوازی ابو جہل کیتی پوری۔ جیلے سمݨ the time آیا، اوں رات دے لوازمات جیڑھے شئیں رات کوں لوڑ تھیون، اوکوں ݙتا۔ تے ہݨ آرام کریندے پئے، بسترا ݙتا، گھڑا پاݨی دا ݙتا، نال ݙولی ݙتی، نال لوٹا ݙتا، تقاضے واسطے پاݨی۔ ایویں ضروریات ݙیوݨ دے بعد نال اتنی ساری کپاہ ݙتی تے نال لکڑ ݙتی۔ تنکا جیہاں۔ اوں طفیل بن عمرو چیزاں ݙٹھا، اوں آکھیا سئیں، اے ٻیا تاں سارا سمجھ آ ڳئے، گھڑا ہی پاݨی دا، رات کوں پاݨی لوڑ تھیسی، لوٹا ہی لوڑ ہے، اے تݙی بسترا ہی ضرورت ہے، پتہ ہے، اے کپاہ کیہیں ہے؟ اے میکوں سمجھائی ونڄو۔ ابو جہل آکھیا، توں ہک سردار آدمی ہیں، میݙا مہمان ہیں، میں تیݙا ایمان بچاوݨا چاہناں، او نہ ہووے توں اتھاں میݙے کولوں آئیں، میݙی میزبانی اچ اپݨا دین دھرم ہی ڳال ونڄیں۔ اتھائیں ساݙا اپݨا ہک ٻال ہے، معاذ اللہ، معاذ اللہ، اوندا دماغ ڳئے چل۔ او کریندا ودے الٹیاں سدھیاں ڳالھیں، او آہدے میں اللہ دا نبی ہاں۔ تے رات ویلے اٹھدے، نال والا گھر ہے، ابو جہل دا اے سامݨے والا دا گھر ہے، جیڑھا لیٹرین ہے ہݨ بیت، ایندے نال، اے جیڑھا صفا مروہ دے ایݙو اینڈ والیاں لیٹرین ہن، اتھائیں ابو جہل دا گھر ہے، کعبہ نال کھڑے۔ رات کوں آندے، او کہیں ویلے رات کوں آ کے بیت اللہ دے صحن اچ کھڑ کے اپݨا کلام پڑھدے، آہدے ایہو کلام میݙے اتے اتردے آسمان توں۔ جیڑھے ویلے او کلام پڑھدے نا طفیل، بس او کہیں دی برداشت اچ نہیں رہندا، ول ہر کوئی تھی اوندا ویندے جیڑھا او کلام چا سݨے۔ اچی آکھو چا سبحان اللہ۔ ہݨ ظاہر ہے اوندی روٹین ہے، او آسی، توں اڄ اتھائیں مہمان ہے میݙا۔ او روز رات کوں 2، 3 وڄے آوے تے اتھاں قرآن شروع کر ݙیوے تے توں سݨے تے توں اوندا تھی کے رہ ونڄے۔ تے اݙوں توں ٹریں اتھوں یمن اچوں تے میݙی مہمانی اچ آ کے توں ایمان ڳال ونڄے، اپݨا دین دھرم، پراݨا پیو ݙاݙے والا مذہب ڳال ونڄے۔ تاں ٹھیک تاں نہیں ہے، تاں میݙی ذمہ واری ہے نا بچاواں تیݙے دین کوں۔ لہذا جیڑھے ویلے چنڳی طرح سمݨ پوویں تاں اے کپاہ ٹھوس گھنیں اپݨے کنے چنڳی طرح منڈھ ݙے۔ طفیل بن عمرو فرمیندن، ابو جہل دی صلاح دے اتے میں سوچا بھئی ابو جہل معمولی بندہ نہیں، ایویں نہیں آہدا، آخر کوئی ڳالھ ہے۔ میں دبا ݙتی کپاہ کنے۔ اوں ویلے میں کہیا ابو جہل ایویں نہیں آہدا، سیاݨا بندہ ہے، کوئی مسئلہ ہوسی۔ لیکن او آہدے میں جیلے ستا نا، نندر میݙی پٹیج ڳئی وچ۔ وہم۔ اے کوئی ڳالھ ہے؟ کہیں ویلے میں ایں پاسا ماراں، میں آکھاں میں کوئی ایݙا بے وقوف ہاں، اوندا کلام سݨساں، اوندا تھی ویساں۔ میں کوئی معمولی بندہ ہاں، ابو جہل سردار ہے۔ اے کوئی ڳالھ ہے یار؟ ایویں سوچیندا، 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 ولا ایں پاسا ماراں، میں آکھاں وت ابو جہل ایویں آہدے، آخر ہوسی کوئی ڳالھ۔ ایں پاسا، اوں پاسا، ایں پاسا، اوں پاسا۔ سمجھ کئی ڳالھ نہ آوے۔ ہک ڳالھ سوچیندا، سوچیندا، سوچیندا پاسا تھک ڳئے۔ ولا میں پاسا پلٹ ݙتے۔ ٻئی ڳالھ سوچیندا، سوچیندا ول ولا پاسا تھک ڳئے۔ حتیٰ کہ او ٹائم he آ ڳئے جو محمد الرسول اللہ آ ڳئے بیت اللہ دے صحن اچ۔ ہݨ تیکوں اچی سبحان اللہ آکھݨی پوسی۔ میں پاسے پتریندا رہ ڳیوم، نندر میݙی پٹیج ڳئی۔ حتیٰ کہ میں ایں نتیجے تے پہنچم، او سݨدا پیاں اے کلام، جیڑھا کجھ تھیندا ݙٹھا ویسی۔ حضرت طفیل بن عمرو فرمیندن، میں کپاہ دے ٻلے کنے اچوں کڈھیم تے محمد الرسول اللہ دی آواز آئی، او سورہ طٰہٰ روندا ہویا نبی کعبے اچ پڑھدا پیا۔ سبحان اللہ۔ زخمی پیغمبر، رنجور نبی، مار کھادی ہوئی، پتھر کھادے ہوئے، طعنے جھلے ہوئے، قدرتی ڳالھ ہے، جیندی بھلائی سوچیندے ودے ہو نا، کہیں دے پچھے ایویں بھلائی کیتے ویندا پیا، بھلائی کیتے، اے کھڑ، اے میاں تیرا نقصان ہے، اے ایݙے ویندا پیا نقصان ہے۔ جیڑھے ویلے پچھوں رل ڄلو تے پچھتے منہ کر کے چھک کے زناٹے دار تھپڑ مارے تاں ارمان بڑا لڳدا۔ میں بھلائی کریندا تیری، توں میݙے نال اے ظلم دی چماٹ مار ݙتی۔ ارمان لڳدے۔ دکھیارا نبی، مغموم رنجور پیغمبر، خبر کیݙے درد نال کعبے اچ کھڑ کے پڑھدا کھڑا، کعبے دا غلاف پکڑے، سورہ طٰہٰ۔ قرآن تاں ٹھہا کے کوئی قاری اڄ وی پڑھے چا تاں بے ایمانیں کوں ایمان مل ویندن۔ ٹھہا کے کوئی قاری اڄ وی پڑھے چا۔ تے محمد الرسول اللہ دی آواز کعبے اچ کھڑ کے۔ حضرت طفیل فرمیندن کہ میکوں اوہو ویلا تے یاد ہے جݙاں میں کپاہ دے ٻوڑے کوں چھکیا ہمی کنیں اچوں۔ ولا میکوں پتہ کائنی میں جتی کیویں پاتی ہے تے ڳیا کݙوں کݙوں ہاں پیا۔ میں کعبے اچ پہنچا، حضور تلاوت کریندے کھڑے ہن نفل اچ، نماز نیت کے۔ میں حضور سئیں دی تلاوت سݨی کھڑی، سݨی کھڑی، سݨی کھڑی۔ جلے حضور سئیں تلاوت مکئی، میں اڳتے تھیاں، مصافحہ معانقہ کیتم۔ حضور سئیں کنے کوئی سوال کیتم، حضور جواب ݙتن۔ اللہ نے میݙے دل دماغ اچ قرآن اتار ݙتے۔ اے حضرت طفیل بن عمرو اتھاؤں مسلمان تھی کے ڳئے تے ونڄ کے اپݨے یکے قبیلے کوں مسلمان کیتا نے، سردار ہا۔ تو میرے بھائی، اے تے طفیل بن عمرو ہا، چلو یمن وچوں آیا۔ کن اچ کپاہ منڈݨ والے دی پوزیشن ہے، حدیث شریف وچ آندے، اے رات کوں چوری سݨݨ ڳیا کھڑا ہووے حضور کوں۔ آپ ابو جا منزل حضور دی سݨݨ۔ تے عزیز اقارب ایندے چھوہر، او انج سݨݨ ڳئے ودے ہن حضور کوں۔ انہاں دی کوشش ہئی ساکوں کوئی نہ ݙیکھے، تے ایں ابو جہل دی کوشش ہئی میکوں کوئی نہ ݙیکھے۔ تے حضور دی تلاوت اچ چس ایجھی ہئی جو آئے سݨݨ یکے کھڑے۔ تے جیلے بھتریجے ݙٹھے نا ابو جہل کوں، چاچا سئیں تساں کیویں؟ ہݨ کیویں، کیا آکھوں؟ آکھیس یار، میں ہݨ ایں عمر اچ تہاݙے کول جھوٹ نہیں ٻولیندا، میݙا معیار نہیں میں جھوٹ ٻولاں۔ آیا میں محمد دا قرآن سݨݨ کھڑا ہاں۔ تے انہیں آکھیا، ول ساکوں تاں ہٹکے نے، ول ہٹکݨ دا کیا تک ہے؟ ولا منع کرݨ دا کیا تک ہے؟ ول تشدد دا کیا تک ہے؟ ول قرآن پڑھݨ والے دے اکھیں کڈھݨ دا کیا تک ہے؟ ول اٹھیں دے ٻلہا ٻلہا ݙو ٹکڑے کرݨ دا کیا تک ہے؟ ولا مسلمانیں کوں بھا تے لٹاوݨ دا کیا تک ہے؟ ولا خبیب کوں انگارے تے لٹاوݨ دا کیا تک ہے؟ ولا بلال کوں زنجیر گھت کے پنے وچ تے تتے پہاڑیں تے گھیلݨ دا کیا تک ہے؟ ولا تݙیں صفیں وچ ولھیٹ کے دھواں ݙیوݨ دا کیا تک ہے؟ تشدد اور ظلم دا کیا تک ہے؟ آکھیس اے نہ کراں تاں ولا تاں پیو ݙاݙے دا دین ونڄا ݙیواں تاں۔ او مجبوری ہے۔ او مجبوری اپݨی جگہ تے ایندے قرآن دی شیرینی تے لذت تے مٹھاس اپݨی جگہ۔ اللہ نے اپݨے نبی کوں شان عطا کر ݙتی۔ مشن اوکھا، کشش نبی اچ زیادہ۔ ٻیا ہک جوان آیا مکے چ، آندا ویندا کݙہیں کݙہیں مکے چ۔ کوئی سردار آدمی ہا، بڑا دانا حکیم ہا، عامل ہا۔ جیویں اے ہݨ ہن بھوپا ٹائپ لوک، ایویں او کرے ہا، دوا علاج کریندا ہا، کوئی وظائف عمل کریندا ہا، جو کریندا ہا، نال حکمت ڄاݨدا ہا۔ ایں قسم دا بندہ، سیاݨا بندہ۔ حضور کوں ڄاݨدا ہا پہلے کر۔ اتھاں آیا، سارے کوں ملیا جلیا، حضور دے بارے پچھو، محمد دا کوئی پتہ؟ آکھو صلی اللہ علیہ وسلم۔ لوگیں آکھیا، انہیں آکھیا، معاذ اللہ، معاذ اللہ، اللہ معاف کرے۔ اے جملے ݙسݨ پوندن جو مسئلہ سمجھ آوے، ورنہ اے جملے زبان تے نہیں آݨے چاہیدے۔ لوگاں نے آکھیا، او محمد تاں پاگل تھی ڳئے، معاذ اللہ۔ او بیچارہ پاگل تھی ڳئے۔ او آہدا ودے میں نبی ہاں۔ اوندے دماغ تے کوئی جنون سوار ہے، پتہ نہیں اوکوں کوئی جنون تھی ڳئے، کوئی اوندا دماغ چل ڳئے، کوئی جنات دا سایہ تھی ڳئے، کوئی بھوت ہن، کوئی دیہہ پریاں اثر کر ڳئن، کوئی کیا تھی ڳئے پتہ نہیں۔ او الٹیاں پلٹیاں ڳالھیں کریندا ودے، او آہدے میں محمد ہاں، یہ۔ اوں بڑا افسوس کیتا، اوئے ہوئے یار، او تاں ٻہوں اچھا بندہ ہا۔ او تاں بہت با اخلاق انسان ہا بیچارہ۔ اوندا دماغ چل ڳیا، انہیں جیا۔ او کتھاں ہوسی، انہیں پتہ نہیں۔ ایں آکھیا، اچھا، ڳولوں تاں سہی۔ ڳولیندا ڳولیندا حضور سئیں کولوں آیا۔ حکیم حماد، حکیم ضماد۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم کوں آ ڳولیس۔ اور آوݨ نال آکھیس، محمد، میکوں بڑا افسوس ہے، تیݙے دماغ تے اثر تھی ڳئے۔ میں تیکوں ڳولیا تاں ہوئے جو میں یکے کم ڄاݨداں۔ میں تیݙا علاج کرݨا چاہنا، میں تیکوں ڳولیا تاں ہوئے۔ توں تاں اتنا اچھا آدمی ہے، توں تاں اتنا غریب پرور آدمی ہے۔ غریب پروری دا عالم اے ہے جو حضور صلی اللہ علیہ وسلم آندے پئن تے ہک ٻڈھڑی اپݨا سامان کڈھ کے در اچ نکتی ٻیٹھی ہے۔ مݙی موڑی ٻدھی ٻیٹھی ہے، ڳنڈھوکڑی ٻدھ کے ٻیٹھی ہے در سال دے اڳوں۔ تے حضور آ ڳئے۔ اوں حضور کوں نی سنڄاتا، اوں آکھیا، نینگرا، ایہا ڳنڈھڑی تاں میݙے سر تے رکھوا چا۔ حضور صلی اللہ علیہ وسلم اڳتے تھئن، او ڳنڈھڑی چا کے انہیں سر تے رکھݨ پئن۔ حضور اندازہ لائے بھئی اے ڳنڈھڑی ٻڈھڑی دے وزن کن زیادہ ہے، ایں کن نی چودی۔ ایویں چا کے رکھݨ پئن نا، بندہ تول گھندے نا وزن کتنا ہے۔ جیلے رکھݨ پئن تے حضور فرمایا، اماں، اے تاں ایں کن نی چودی۔ کتھاں ونڄݨی؟ میں تیکوں پچھیا نا۔ ابا، اوں آکھیا، فلاݨا ٻاہروں دیہات اچ، پہاڑ اچ جیڑھا وستی ہے، مکے کنے ٻاہر۔ حضور سئیں اپݨے سر تے رکھ کے ڳنڈھڑی اڳوں ویندے پئن تے او ٻڈھڑی پچھوں حضور کوں ودھ گھٹ آہدی آندی۔ حضور اوندی ڳنڈھڑی چئی ویندن اڳوں، اے پچھوں آہدی آندی ہے، یکے کوں بے دین کیتی ویندے۔ کوئی محمد نامی بندہ ہے، گمراہ کیتی ویندے، پیو ݙاݙے دے خداویں کوں چھڑوائی ویندے۔ فلاݨے کوں بے دین بݨا ݙتے سی، فلاݨی تریمت بے دین تھی ڳئی ہے، فلاݨا، میں مکہ چھوڑی وینی ہاں، نکسی وینی ہاں۔ اے بڑا ایں ہے، اوں ہے، حضور دے خلاف ڳالھیں کرے۔ حضور ہݨ ڳنڈھڑی اوندی چئی ویندے۔ اوکوں پتہ کائنی اے حضور۔ تساں ہݨ سوچا ہے، اساں ہݨ اتھاں دے لوگ ہیں، اساں اپݨے دماغ نال سوچوں، اساں ایویں کہیں دی ڳنڈھڑی چئی ویندے ہوندے، او اساکوں ݙڑھی آندی ہوندی۔ میں ہوندا، چلو میں تہاݙا نہیں آہدا، میں تاں بھکا کے ماراں ڳنڈھڑی تے میں آکھاں، ٻڈھی خمش بھونکدی نال ہے، چئی وداں میں تیݙا پگھروں پاݨی ہے، میں سامان چئی وداں۔ میں تاں بھئی میں آکھاں، میݙا تاں حوصلہ ایہو کجھ ہے۔ پݨدی میکوں آنی ہے۔ منگدے تہاݙی خیر وداں۔ لہو او جاہلو، تساں اپݨے ہتھ نال خدا گھڑین، پتلا نک رکھے ویندے، پتلا جے موٹا کرو تاں موٹا تھی ویندے۔ اکھ موٹی رکھو تاں آپ گھڑی وے، آپ جیویں موئے وے پھاسی چڑھو، او تہاݙے خدا تھی ڳئے۔ میں تہاکوں مسئلہ سمجھینا، جہنم کول بچینا، ول بھونکدی آنی سامان ہی تیݙے چئی وداں۔ آکھو نا۔ واہ، اللہ تعالیٰ اپݨے نبی کوں کے جیڑھا حوصلہ عطا کیتے۔ سامان ٻڈھڑی دا چئی ویندے تے ٻڈھڑی دا ڳالھیں سݨدے ویندے۔ ڳئن پئے، ڳئن پئے، ڳئن پئے، حتیٰ کہ اوں وستی اچ پہنچ ڳئن جتھاں اوں ٻڈھڑی آکھیا۔ حضور سئیں اتھاں سامان رکھے۔ اماں، ہݨ میکوں اجازت۔ ٻڈھڑی آکھے، ابا، اتنا حسین ہے توں۔ پچھے غور نال چہرہ ݙٹھے سی، غور نال چہرہ ݙٹھے سی محمد رسول۔ اے اوں چہرے دا حال ݙیندا پیاں جیندا قسماں رب قرآن اچ ہے۔ سبحان اللہ۔ اچی آکھو جو، اچی، اچی، سبحان اللہ۔ میں اے تاں نہیں آہدا جو اتنی اچی آکھو جو کݙاں تݙ آوے تے نقصان کوئی تھیا ونڄے۔ اتنی تݙ نہیں ݙیوݨی، لیکن اتنی اچی آکھݨی ہے، ربیع الاول ہے، رب رسول راضی تھی ویسے۔ اچی آکھو جو سبحان اللہ۔ آہا ہا۔ ݙیکھ ڳالھ سݨ، اے علماء ٻیٹھن ایں محفل اچ، علماء کول پچھو، قسم چویجے تاں قسم، شریعت وچ قسم صرف اللہ دی ہوندی ہے۔ اے ٻیاں جیڑھیاں اساں قسماں چیندے ہیں، شریعت وچ کوئی جائز نہیں، نہ انہاں دا کوئی کفارہ ہے۔ اساں کوئی قسم چاتی ہے، او قسم ہی نہیں، بس گناہ ہے، ٻیا کجھ نہیں۔ قسم اللہ دی ہوندی ہے شریعت۔ کیوں کہ قسم چویندی ہے سب توں اچی شے دی۔ مسلمان دے نزدیک سب توں اچی شے دا ناں کیا ہے؟ اللہ۔ اللہ اکبر ہے، او اکبر ہے۔ ٻئے کبیر ہن، اکبر او ہے۔ سب توں زیادہ وݙا او ہے۔ ہݨ مسلمان چیندن اللہ دی قسم، کیوں کہ اچی شے دی چاوݨی ہے، اچی شے دی قسم چاوݨی ہے۔ اگر جٹ چاوے تاں اللہ دی، جے زمیندار چاوے تاں اللہ دی، مل آنر چاوے تاں اللہ دی، مل ورکر قسم چاوے تاں اللہ دی، مولوی چاوے تاں قسم اللہ دی چیسی۔ اور اگر کݙہیں اللہ کوں قسم چاوݨی پئے ونڄے تاں، ہیں؟ اچی اچی آکھو سبحان اللہ۔ اچی شے دی قسم چاوݨی ہے۔ قرآن وچ اللہ دیاں قسماں کھڑیاں، اللہ چاتن۔ ول اللہ ہی تاں اچی شے ݙیکھ کے چیندے نا قسم جیڑھی چیندے۔ ہیں؟ جیلے چاوݨی اچی شے دی قسم پوندی ہے، تے اللہ کوں قسماں چیندا ݙٹھے سے۔ قرآن وچ انہاں قسماں لکھیاں کھڑن، جیلے خدا کوں قسم چاوݨی پوے تاں آہدے، لا اقسم بہذا البلد۔ ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ اوکوں اچی شے ایہا آ نظری ہے، میرا محبوب تیرے انہیں ڳلیاں دی قسم جتھاں توں ٹردیں پھردیں ودا۔ اللہ اچی شے دی قسم اتھاں چاتی ہے۔ تو میرے بھائی، اللہ جیڑھی شے دی قسم چیندے، او چہرہ نبی دا چہرہ ہے۔ او چہرہ ٻڈھڑی ݙٹھے۔ آکھیسی، نوجوان، میں تاں پتہ نہیں ہݨ مکے ول آساں نہ ول آساں، میݙی زندگی دا پتہ کائنی۔ ایں وستی آلیاں کوں جتھاں اوں نوجوان دے گلے کریساں ٻیٹھی جیڑھا ایمان چھڑوائی ویندے، اتھاں تیݙا اخلاق ہی ݙسیساں ٻیٹھی جو ایجھے نوجوان ہی ہن جو میں آکھیا میݙے سر تے چا رکھوا، مکے آلا نوجوان میکوں اتھاں ہی کھڑا ڳئے۔ اپݨا ناں تاں ݙسی ونڄ، تیݙا ناں کیا ہے؟ ہائے ہائے، اچی آکھ چا سبحان اللہ۔ چلو تیکوں یاد کر ٻہساں۔ تیݙا ذکر ہی کریساں جو مکے اچ ایجھے سوہݨے ہی ہن، ایجھے حسین ہی ہن، ایجھے اخلاق آلے ہی ہن، ایجھے خدمت گزار ہی ہن جو میں ہک جوان کوں آکھے میݙے سر تے ڳنڈھوکڑی رکھوا، واری ہئی اتھائیں پچا ڳئے توڑ۔ چلو تیݙے ناں گھنساں ٻیٹھی، اپݨا ناں تاں ݙس۔ حضور سئیں فرمائے، اماں اگر ول ناں پچھدیں تاں ہݨ جھوٹ تاں میں ٻولیندا کائنی، نہ جھوٹ دی میں تعلیم ݙینا۔ ول ناں میݙا اوہو محمد ہی وی جیکوں سارا راہ ٹردی آئی۔ ہاں ہاں ہاں۔ ایں ٻڈھڑی آکھیا، اچھا! ولا جوں ایمان آ ڳئے، ولا جوں چہرہ ݙٹھے سی۔ اے او چہرہ ہے جیکوں ݙیکھݨ نال بے ایمانیں کوں ایمان نصیب تھی ویندن۔ اے او چہرہ ہے جیکوں ݙیکھݨ نال رب قسماں چاوݨ پئے ویندے۔ اے او چہرہ ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم ہک خیمے چ ہک ٹکے، مدینے کنے ٻاہروں ہک قافلہ پڑاؤ پاتی پیا، ایویں راہی قافلہ کوئی پڑاؤ پاتی پیا۔ حضور گزرے اݙاؤ، انہاں دے اٹھ ٻیٹھے ہن اوں قافلے دے۔ حضور صلی اللہ علیہ وسلم نے انہاں اٹھیں چ ݙٹھا، ہک اٹھ حضور کوں پسند آ ڳیا، سرخ اٹھ ہا، چنڳا نسل والا۔ حضور نے فرمایا، اٹھ کیندا ہے؟ انہاں قافلے چ ہک بندے آکھیا، میݙا ہے۔ اے وچیندے ہو؟ انہیں آکھیا، جی ہا سئیں۔ ݙسو، قیمت طے تھی ڳئی، کھجوراں طے تھی ڳئن، اتی کھجوراں ایندے بدلے چ گھنسوں۔ اچھا، حضور نے فرمایا، اچھا، میں اٹھ گھدی وے نا، میں کھجوراں مدینے ونڄ کے تہاݙو بھیج۔ ہݨ ایویں انہیں دا سریر نہیں ٻدھا کہیں دا، ہک ٻئے دو ݙیہدے رہ ڳئے، اٹھ کھولی ویندا، بندہ اݨ سونہاں۔ ویندے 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 حضور توں اوڈھر تھی ڳئے، شہر اچ، مدینے اچ داخل تھی ڳئے۔ او ہک ٻئے کوں آکھݨ پئے ڳئے، بے بخت ہے، ڄاݨدے کائنی وے، کون ہا بندہ، اٹھ گھن ڳئے، کھجوراں تہاݙے بھیج ݙیسی، اے کوئی طریقہ ہے؟ نہ بھیجے تاں، نہ لبھے ولا تاں۔ اے ایویں ڈسکس کریندے ٻیٹھے ہن۔ کوئی راہی، پتہ نہیں کتھوں دے۔ تے اندروں خیمے چوں او جیڑھے جوان دا اٹھ ہا، اوندی ماں خیمے چوں آواز ݙتی ہے۔ اچی آکھ چا سبحان۔ سبحان اللہ۔ اوں ٻڈھڑی آکھے، بحث مباحثہ نہ کرو، جیویں تساں نہیں وے ڄاݨدے، اوں جوان کوں ڄاݨدی، اوکوں میں ہی کائنی وی جوان ہی ہے۔ لیکن میں اوندا چہرہ ہی اپݨے ای قنات، اپݨی ای پلھر وچوں اوندا چہرہ غور نال ݙیکھ گھدے، او چہرہ او نہ ہے جیڑھے دھوکے کرن۔ اچی آکھ چا، اچی سبحان۔ میں محمد دا چہرہ ݙٹھے، تہاݙا سامان آسی۔ تہاݙی جیڑھی شے او ݙیوݨی کر ڳئے، اے چہرہ او نہیں جیڑھا جھوٹ ٻولیندے۔ ایں تریمت آکھیا، اے پورے قافلے والے مطمئن ہو ڳئے۔ تھوڑی دیر بعد حضور سئیں دے صحابہ اٹھ لݙ کے، ݙو ترائے اٹھ کھجوراں دے لݙ کے آ ڳئے۔ اور آ کے انہاں فرمائے کہ تساں تمام قافلے والے دسترخوان لاؤ پہلے۔ محمد رسول اللہ نے فرمایا، پہلے انہاں کوں رڄا کے کھجوراں کھواوݨے نے، حساب کریں اتوں۔ جیڑھا حساب میں ݙیوݨے می اٹھ دا، او بعد وچ ݙیوا ہے۔ پہلے انہاں کوں آکھا ہے، تریمتیں مرد دسترخوان لاون، میرے طرفوں رڄ کے پہلے کھجوراں کھاون، ولا او حساب والیاں کھجوراں ݙتیاں، او میں انہیں کنے اٹھ ڳئے۔ چہرے ݙسیندن کھڑے۔ تو حضور سئیں دا اے چہرہ ٻڈھڑی ݙیکھ کے فرمائے سی، آکھے سی، اگر توں محمد ہے نا، میکوں گھدی وی پستے ڄل تے توں جھوٹ ہی نہیں ٻول سڳدا کݙاہیں۔ تیرا چہرہ میں غور نال ݙیکھ گھدے۔ اے اخلاق ہے حضور سئیں دا۔ لیکن کیا دے ودن؟ پاگل تھی ڳئے۔ حکیم ضماد آ ڳئے سئیں، میں علاج کرݨا چاہنا سئیں تہاݙا۔ میکوں افسوس ہے تہاکوں تکلیف تھی ڳئی ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم دی عادت شریفہ ہے، بھاویں کوئی مندے کڈھدا ٻیٹھے، ودھ گھٹ آہدا ٻیٹھے، اوندی ڳالھ پوری سݨنی، اوندی جیلے گفتگو مکݨی، پچھے جواب ݙیوݨا۔ اے سنت ہے حضور دی۔ اچھی طرح ٻئے دی ڳالھ سݨو، للہر مارݨ نہ پئے ونڄو۔ ہلی والے نہ ہوندے پہلے شروع تھی۔ حضور سئیں دی تعلیمات ایہا ہے۔ حضور آپ ہی نہ کرے نے۔ ہݨ او غلط ڳالھیں کرے نہ کھڑے۔ لیکن حضور پوری ڳالھ سݨݨ دے بعد جیلے اوں مکئی ہے، ولا ہی حضور پچھے، تہاݙی گفتگو ختم ہو ڳئی ہے؟ اوں آکھے، جی ہاں۔ ہݨ حضور گفتگو دا آغاز فرمائے۔ حدیث شریف وچ کھڑے، اے مولوی خطبہ نہیں پڑھدے جمعے چ عموماً یا عیدیں دے اتے۔ اے خطبہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ، ایہا حضور شروع کیتا ہا عنوان۔ ایہو ولا مولوی پکئی ودن، جمعے چ پڑھدن تے عیدیں چ پڑھدن۔ اے حکیم ضماد دے اڳوں حضور اتھاؤں شروع فرمایا، الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ۔ ایہو تک حضور سئیں جیڑھے ویلے ڳئن، حکیم ضماد حضور دے قدمیں تے ڈھے پئے۔ او آکھے سی عرب والے بکواس کریندے کھڑن، او دماغ ہی تیݙا ادھل چلیا ہوئے۔ او تیݙے کولوں تاں وݙا فصیح و بلیغ ہی کوئی کائنی۔ او تیں تاں انہاں لفظیں وچ فصاحت و بلاغت دے دریا وہا ݙتن۔ او تیݙے کولوں وݙا ہی کوئی دانا ہو سڳدے؟ اے جملے سݨ کے حضور سئیں تے ایمان گھن آیا حکیم ضماد۔ اللہ اپݨے نبی کوں عزت ݙتی، کشش عطا فرمائی۔ اللہ اپݨے نبی دی زبان وچ کشش رکھ ݙتی۔ اللہ اپݨے نبی دے قرآن دی تلاوت وچ کشش رکھ ݙتی، وعظ وچ کشش رکھ ݙتی۔ ایجھی کہ جیڑھا سݨدے پچا نہیں سڳدا جلدی۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ویندے پئن، گزرے نہیں میں۔ مکے دے کجھ چھوکرے نوجوان ٻال پارٹی بݨائی کھڑن، ایویں ڳچھی ٻدھی کھڑن چھوہریں دی، تے اذان دے نقلاں اتریندے کھڑن، حضور کوں چڑھاوݨ پئے ڳئن، حضور کوں ݙیکھ کے ڄاݨ کے چڑھاوݨ پئے ڳئن۔ ہک مانیٹر بݨیا کھڑے، او اڳوں آہدے اللہ اکبر، اللہ اکبر، ٻئے پچھوں آہدن، چڑھے نے۔ جیویں اذان دے جملے اساں ݙینے اذان، ایہہ اذان کھڑے ݙیندن، چڑھا چڑھا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان لا الہ الا اللہ۔ حضور کوں چڑھیندے کھڑے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم انہاں دو مڑے ڳئے۔ اچی آکھ چا سبحان اللہ۔ اے جیڑھا مانیٹر بݨیا کھڑا ہا نا وݙا وݙا، انہیں چوں ہک وݙا ہا عمر اچ تھوڑا جیہا، او اڳوں آہدا پئے، پچھوں آہدے کھڑے، کھڑے چڑھیندے ہن، کھڑے نقلاں اتریندے ہن، مذاق اڑیندے کھڑے ہن۔ حضور سئیں اوں دو تشریف گھن ڳئے۔ اللہ دے نبی نے اوندے اتھائیں ہتھ رکھ کے ایویں ݙوہیں رخسار اتے اپݨے چہرے دو اٹھا کے فرمائے نے، تیکوں میں مکے دا پکا پکا مؤذن نہ بݨا ݙیواں؟ اچی اچی آکھ۔ سبحان اللہ۔ تیکوں جیڑھا توں نقلاں کریندا تے کرویندا کھڑے ٻنہیں کنے، کیا ناں ہیوی؟ ایں آکھیا، میرا ناں ابو محذورہ ہے۔ حضور نے فرمایا، ونڄ، اڄ دے بعد میرا مدینے دا مؤذن بلال ہوسی، مکے دا توں ہوسیں۔ مکے دا مشہور مؤذن ابو محذورہ نقلاں کریندا کھڑا ہا۔ جیں ویلے حضور سئیں نے ہتھ مبارک رکھ کے فرمائے، میں تیرے حوالے نہ اذان مکے آلی کر ݙیواں؟ اوں اپݨے نوجوان انہیں ٻالیں ساریں کوں آکھے، ساݙے اماں ابا کوں ݙس ݙیواہے، اساں اڄ دے بعد کائنا آسوں، ہݨ بقایا زندگی ساݙی اماں ہی محمد ہے، ساݙا ابا ہی محمد ہے، صلی اللہ علیہ وسلم۔ اللہ اپݨے نبی کوں شان عطا کیتی ہے، کشش رکھ ݙتی اللہ نے اپݨے پیغمبر وچ۔ نہ صرف اے کہ صورت وچ کشش رکھی ہے، تلاوت وچ رکھی ہے، قدم وچ رکھی ہے، مسکراہٹ وچ رکھی ہے، ݙندیں وچ رکھی ہے، زبان وچ شیرینی رکھی ہے، مٹھاس رکھی ہے۔ اماں فرمیندی ہے، میں ہک نال کپڑے سیندی ٻیٹھی ہم رات کوں، پھٹے پراݨے کپڑے۔ حضور سئیں آپ وی پھٹے پراݨے پہنے ہن۔ صحابہ کرام وی پھٹے پراݨے کپڑے پہنے ہن۔ ول انہاں کوں جوڑن بݨاون ہا، رات کوں عورتاں تیار کر رکھن ہا، وت مرد ݙینہہ کوں شودے پاون ہا۔ امی عائشہ کپڑے سیندی ٻیٹھی ہئی، ٹاکیاں شاکیاں لیندی ٻیٹھی رات کوں۔ چراغ ٻالی ٻیٹھی سامݨے۔ حضور سئیں کݙاہوں ولدے پھردے جو آئن تے انہیں قدم رکھے اندر، السلام علیکم۔ ایویں قدم رکھ کے حضور سئیں نے فرمایا، اچانک۔ ہݨ اماں وی سی ٻیٹھی ہے، کپڑا سیندی ٻیٹھی ہے، اپݨے خیال ہے۔ ہک دم جیویں بندے دی چھرکی نکل ویندی ہے، حالت اضطرار ہے۔ امی عائشہ صلوات اللہ علیہا، اے ہیوی او وفادار اماں۔ خدا دی قسم، کجھ لوگ اڄ ایندا ایمان تلیندے ودن۔ اساں بھئی ٹھیک ہیں، مومن ہیں، تے او مومنہ کائنا ہئی۔ ہائے، قسمت تیݙی بدقسمت آ، تیݙی قسمت، میں تیکوں کیا آکھاں۔ تیکوں اوندا ایمان، توں ٹھیک ہے نا؟ تیݙا مورخ ہی ٹھیک ہے۔ تیݙا مصنف ہی جئیں کتاب لکھی ہے، تیکوں پورا پتہ ہے، حلالی ہا، حرامی کائنا ہا۔ انہیں کتابیں وچ جیڑھے راوی لکھے نی، فلانا راوی آہدے ابوبکر کافر ہا، اے راوی وی تیݙا مومن ہا۔ تیکوں پورا پتہ ہے۔ تے رسول اللہ دے ساورے تے حضور دے بیویاں کافر ہن۔ جیڑھی حضور صلی اللہ علیہ وسلم دے گھر آئی ہے 6 سال دی نوکراݨی بݨ کے، اور جیڑھی عموماً شادی دی عمر ہوندی ہے، اوں شادی عمر تے پہنچݨ توڑی بیوہ ہو ڳئی ہے۔ اور بیوہ تھیوݨ دے بعد ابا امیر المومنین بݨ ڳئے، سیدنا فاروق اعظم، صدیق اکبر خلیفہ بݨ ڳئے۔ ہݨ ہک قسم دے بادشاہ دی دھی ہے نا اے۔ حضور دا وصال ہو ڳئے، بیوہ ہو ڳئی۔ ایندا کیا کم ہا باقی؟ ایک مکان ایہو ہا جیڑھا حضور بݨوا ݙتا، او حضور سئیں دا روضہ بݨ ڳیا، اتھائیں قبر مبارک بݨ ڳئی۔ ہݨ اتھاں تاں رہݨ دی جاہ ہی نہ رہی۔ ہݨ تاں آکھیا میں اپݨے ابے دے گھر ویندی ہاں۔ جیڑھا میکوں حضور حجرہ ݙتا، او تاں حضور دا روضہ بݨ ڳئے۔ ہݨ قبر مبارک اتھائیں بݨ ڳئی ہے۔ بیوہ تھیوݨ کنے 49 سال تک رسول اللہ دی قبر تے رہ ڳئی۔ آکھیس میں کوئی ابے دے گھر نہ ویساں، میں اتھائیں رسول اللہ دی قبر مبارک تے ٻہاری ݙیساں۔ اتھاؤں دی میں غریبݨی فقیرݨی بݨ کے، جھاڑو دار بݨ کے رسول دی قبر تے گزریساں۔ جئیں 49 سال بیوگی پیغمبر دے بعد گزاری ہے، ایجھی وفادار کوں توں بھونکدیں، توں مومن ہے، تیݙیاں مومنات ہن جیڑھے گھر ٻیٹھے۔ اے فرمیندی ٻیٹھی ہے، میں کپڑا سیندی ٻیٹھی ہم۔ انہاں لوکیں اچ کیوں ایݙی محبت ہے؟ انہاں رسول اچ کئی چیزاں ݙٹھیاں ہویاں ہن۔ اچی آکھو چا سبحان اللہ۔ فرمیندی ہے، میں حضور آ ڳئے، انہیں السلام علیکم آکھیا، میری چھرکی نکلی، میرے ہتھ چوں کپڑا چھٹا ڳیا، سوئی چھٹی ڳئی، تے ایویں کپڑا ہلے، ݙیوا بجھا ڳیا، اندھارا تھیا ڳیا، کپڑا چھٹا ڳیا، سوئی چھٹی ڳئی ہے۔ ہݨ میں ایویں ٹٹولݨ پئے ڳیا، حضور صلی اللہ علیہ وسلم ݙیکھ گھدے میرے منظر کوں۔ ایویں حضور ݙیکھ گھدے ݙیوا بجھݨ کول پہلے پہلے۔ جو اے کیا پوزیشن میں چرکی نکل ڳئی ہے۔ حضور مسکرا پن، اچی آکھ چا سبحان اللہ۔ اتھے در اچ کھڑ کے حضور سئیں مسکرا پن، میری بیوی دی چرکی نکل ڳئی ہے۔ ایویں پریشانی دی وجہ نال حضور صلی اللہ علیہ وسلم مسکرائن۔ اماں فرمیندی اے، او ݙیوا تاں بجھ ڳیا، ہر شے لک ڳئی، گم تھی ڳئی، سوئی ٹٹلیندی ٻیٹھی ہم، کتھاں ہے؟ تے ولا دروازے چ حضور مسکرائن تے پیغمبر دے ݙندے مبارک دی چمک نال پورا کمرہ اتنا روشن تھئے جو میکوں سوئی وی چمکدی ہوئی نظر آ۔ ہر شے چ اللہ نے کشش رکھ ݙتی اپݨے پیغمبر دے۔ اللہ اپݨے نبی کوں شان عطا کیتی۔ پسینے وچ خوشبو ہی ہوئی کݙہیں؟ میں کئی دفعہ ݙسایا، پگھر اچ کݙہیں خوشبو ہوندی ہے؟ اے ہݨ ساݙے، چلو اساں تاں غریب لوگ ہیں، ساݙے ول کمند چھلݨ یا آگ بݨاوݨی ہے یا جیویں جیڑھے کم اچ رہنے ہیں، غریب ہیں۔ تے اے جیڑھے وزرائے اعظم ہن تے گورنر ہن، وزیر ہن، انہاں کوں گھن آ، اتھے ٻلہا ہک ہفتہ۔ بھلا انہاں کوں بھیج، بس تے انہاں کوں اپݨے کٹھے ٻہاوݨ ݙے۔ پگھر تاں بدبو ہوندی ہے، پسینہ تاں ایسی شے ہے۔ اے تاں جسم دے او بخارات ہن جیڑھے قدرتی بدبودار ہوندن۔ لیکن محمد الرسول اللہ دا ہی پسینہ ہے، پسینہ اوندا ہی ہے۔ لیکن کیفیت اے، صحابہ آہدن جو حضور کوں جو کپڑے بدلݨ the time نہ ملے ہا سفریں دی وجہ توں، کݙہیں لمبا سفر ہووے ہا، 15 15، 20 20 ݙینھ دا، کپڑے بدلݨ the time نہ ملے ہا، غسل the time نہ ملے ہا، پاݨی دی کمی ہوندی ہئی، پاݨی نہ ملے ہا تاں خوشبو وچ اضافہ تھیندا ہا، کمی نہ آندی ہئی۔ صحابہ فرمیندن حضور سئیں کوں، جیکوں ساݙے چوں ہتھ ملاوݨ دا موقع مل ونڄے ہا، حضور سئیں نال ہتھ ملاوݨ دا ساݙے چوں جیڑھے کوں موقع مل ونڄے ہا، ست ست ݙیہاڑے تئیں ساݙے ہتھیں چوں خوشبو نہ ہی ویندی۔ ساݙے ہتھیں چ خوشبو بس ویندی ہئی۔ حضور سئیں دے اتے پتے نہ پچھݨے پوندے ہن جو کہیں حضور کوں ڳولݨا ہووے تاں جو کݙے ہوسن۔ حضور توں خوشبوآں ݙسیندیاں ہن جو حضور ایݙے ودن۔ حضور کوں جئیں ڳولݨا ہووے، او خوشبوآں دے اتے پتے تے آندا ہوندا ہا پیا۔ اللہ نے اپݨے نبی کوں شان عطا کیتا ہر قسمیاں، ہر شے انوکھی، ہر شے انوکھی۔ میں کئی دفعہ ݙسا ڳیاں، کئی دفعہ سݨایا وی جو اے انسان دے لباس وچوں سب توں حقیر چیز جتی سمجھی ویندی ہے۔ لباس وچوں آہدن جتی ہے، ایندی کوئی اوقات کوئی نہیں۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ہی اپݨے پیریں مبارک جتی مبارک پیندے ہن۔ اوہی جتی ہے۔ تہاݙا کیا خیال ہے، حضور سئیں جیڑھی جتی مبارک پیندے ہن، او کݙاہوں ریشم دی بݨ کے آندی ہئی یا اوندے اتے کوئی ہیرے جواہرات ٹکے ہوئے ہوندے ہن، کوئی موتی ٹکے ہوئے ہوندے ہن؟ اوٹھے چم دی جتی۔ ولا ترٹڑ جتی ہوندی ہئی، ترٹڑ جتی مبارک ترٹ پوندی ہئی۔ سفر وچ حضور سئیں خود ڳنڈھیندے ہن، حدیث شریف وچ آ، اے جی ہئی، ڳنڈھیندے ہن، ترٹ پوندی ہئی تے ڳنڈھیندے ہن۔ ولا ڳنڈھیندے ہی ریشمی دھاڳے نال نہ ہن، کھجی دے پوترے نال ڳنڈھی ودن سئیں۔ تہاݙی ساݙی ہوندی، ساݙے کہیں مولوی صاحب دی جیں جتی ہوندی، پوترے دی ڳنڈھی ہوئی، تے او ونڄ کھڑے کتھیں ویچݨ، چوکھے پیسے ݙیسن ایں جتی دے۔ سارے آکھسن نا تیرا دماغ چلیا ودے، میں اے ہݨ وچیندا ودے۔ ہر کوئی آکھسی نا، ایہا نعلین شریفین، ایہا جتی مبارک ترٹڑ، پوترے دی ڳنڈھی ہوئی حضور دے جسم نال لڳی ہے۔ اے نبی دی شان دا اندازہ لیندا ہوئے۔ نہ لڑ نبی دی ذات تے، نبی یکیں کنے اچا ہے، نہ لڑ۔ لڑنے تے ݙو مسئلے ترے ہن، پھاسی چڑھ ودا۔ لڑنے تاں نبی دی ذات تے نہ لڑ، نبی نور بشریں سارے کنے اچا ہے۔ پیغمبر دی ذات تے نہ لڑ۔ پیغمبر کوں محدود ہی نہ کر، نور تئیں، بشر تئیں، نبی دی توہین ہے۔ اے نبی نوکر ہن، بشر ہی نوکر ہن، نور ہی نوکر ہن نبی دے، نبی وی نوکر ہن، پیغمبر ہی پیغمبر دے نوکر ہن، سارے نبی دے دروازے تے غلام ہن۔ مصطفیٰ سارے دا آقا اور مولا ہے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے قدم مبارک دے اوں حصے نال او تلوے لڳن، تلوے نال جتی دے کجھ حصے ٹچ تھئن۔ انہاں کوں اللہ کے جیݙی اچائی ݙتی ہے۔ اے سدرۃ المنتہیٰ جیڑھا ہے، اے ہک قسم دی چیک پوسٹ ہے اللہ دے طرفوں۔ اے تلوے اوں کنے تلے جیڑھے فرشتے ودن، جتی ودن، اڄ توں کروڑاں سال پہلے پیدا تھئے ہن، اے سدرۃ المنتہیٰ کنے تلے آلے اڄ تئیں اتے جھاتی کائنی نے ماری۔ انہیں فرشتے اتے ݙٹھے ہی کائنی اتے کیا ہے۔ تے جیڑھے اتے فرشتے رہندن، انہیں تلے اڄ تک کشا نہیں ݙٹھی۔ اے درمیان وچ ہک مقام اللہ نے بݨایا، اوندا ناں ہے سدرۃ المنتہیٰ۔ جیڑھے اتلا نظام اللہ دے طرفوں سنبھلیندن، او اتے رہندن، جیڑھے تلے رہندن، او تلے رہندن۔ اتلے تلویں نہیں آندے تلے، تے تلویں اتلے کائنی ویندے اتے۔ اے اللہ نے چیک پوسٹ بݨائی ہوئی، اوندا ناں سدرۃ المنتہیٰ ہے۔ اتلے احکامات او توڑی آندن، تلویں او تے ولا گھن آندن۔ اے او اتھاں ہے چوکی ہے اللہ دی، اوندا ناں ہے سدرۃ المنتہیٰ۔ اے نوری، سارے نوریں کنے وݙا نوری اوہ تک ونڄ سڳیا ہا، بس۔ ایں کنے اڳتے نہ ڳیا۔ اور جیڑھے ویلے اڳتے نہ ڳیا، ہݨ حضور فرمیندن، میں کلہا پیا وینداں۔ تفصیل دا میرے کول ٹائم نہیں۔ ویندی جا تے میں سوچا بھئی اے ہے تجلیات الہیہ دا علاقہ ہݨ۔ او اللہ دے تجلیات دا مرکز ہے۔ اتھاں میں ہݨ ویندا پیاں۔ تے میں نعلین شریفین پاتی وداں۔ تے موسیٰ، میرے بھرا موسیٰ نبی علیہ الصلوٰۃ والسلام کلیم اللہ کوں اللہ آکھیا ہا چا جو میرا پیغمبر طور تے آندا پئے، ہݨ توں ایں وادی اچ داخل تھی ڳئے، طور دے علاقے اچ داخل تھی ڳئے، فاخلع نعلیک، ہݨ اتھائیں اپݨے جتیاں لہا چا۔ انک بالوادی المقدس طویٰ، اے وادی بڑی مقدس ہے، ہئی وادی، ہئی پہاڑ، اتھائیں ہوندے زمین تے۔ لیکن اللہ آکھیا ہا چا اے جتے مبارک لہاؤ چا۔ کیوں؟ انک بالوادی المقدس طویٰ، اے وادی بڑی مقدس ہے۔ اے اللہ موسیٰ علیہ السلام کوں طور تے آکھیا، میں تاں ودی سدرۃ المنتہیٰ کوں کراس کیتی ہاں، اڳتے ٹپیا وداں تے کتھائیں بے ادبی نہ تھی ونڄے۔ اے میرے دل اچ ڳالھ آئی تے اوں سینے دے راز ٻجھݨ والے نے ٻجھ گھدی جو میرا نبی کیا سوچیندا آندا ہے۔ آندا پئے تے سوچیندا، اے ہک ذات ہی جیڑھی سینے دے راز ٻجھ گھندی ہے۔ اوندا ناں کیا ہے؟ گھنو چا اوندا ناں۔ اوندا ناں اللہ ہے۔ توں فجر کوں جیڑھی ڳالھ سوچیسیں نا، حالی تہاݙی ساݙے ذہن اچ نہیں آئی، اساں فجر کوں اٹھی کے نویں سوچیسوں۔ اللہ کوں اڄ اوہو دا ہی پتہ ہے۔ رب اوکوں سݙیندا۔ ہݨ اللہ نے سوچ گھدے، میرا پیغمبر، تساں ایہو سوچیندے آندے ہو نا کہ میں طور دے اتے موسیٰ علیہ السلام کوں فرما ݙتا ہم کہ فاخلع نعلیک، جتا مبارک لہاؤ چا، جو اے وادی مقدس ہے۔ جی ہا سئیں، اللہ سئیں اے سوچیندا نا بے ادبی نہ تھی ونڄے۔ اللہ نے فرمایا، میرا پیغمبر، او موسیٰ ہا، توں محمد ہیں۔ ہائے ہائے۔ اے کائنات دی ہر شے میں تیرے جتیاں واسطے سجائی ہے۔ اے توں جتیاں پاتی آ، اے مکے دے موچی دی سیتی ہوئی، کوٹھے چن دی جتی ترٹی ہوئی، توں پا کے آ، جنت دے قالین تیرے جتیاں واسطے سجائے ڳئے۔ اللہ اپݨے نبی دی ہر شے کوں شان عطا کیتی ہے۔ اور اللہ سئیں دی عادت شریفہ ہے، اپݨے پاک باز بندے دی نسبت نال ٻئی نال والی چیز کوں وی پاک کر ݙیندا۔ تساں ݙیکھو، کتا جنت ویسی، کتا۔ قرآن پڑھا۔ کیوں؟ اوں انہاں دے پاکیں دا ساتھ نبھایا۔ اصحاب کہف دا ساتھ نبھائے سی۔ ہے کتا، ویسی جنت۔ پاکیں دا ساتھ نبھائے سی۔ اللہ لجپال ہے، اللہ وفادار ہے۔ تساں میرے محبوبیں دا ساتھ نبھائی، توں توڑے کتا ہے تیکوں جنت بھیجیساں۔ بندے محروم تھیسن کھڑے جنت کنے اوں وار۔ کتا ویندا۔ پاکیں دا ساتھ۔ حالانکہ او پاک ہن جیڑھے، او موت کولوں اپݨے آپ کوں بچا کے غار اچ ونڄ لکے ہن۔ قرآن آہدا کھڑا ہے۔ بادشاہ ظالم کولوں بچ کے، ظالم بادشاہ کولوں بچ کے آپس وچ صلاح کیتی نے بھئی اے ظالم ساکوں ایمان تے نہ کھڑݨ ݙیسی، بڑا ظالم بادشاہ ہے، اپݨے آپ کوں بچاؤ، اپݨا ایمان بچاؤ، ڄلو غار اچ ٻہو، اتھائیں صلاح مشورہ، اتھائیں ڳئے، اتھائیں اللہ نے نندر طاری کر ݙتی۔ اے 300 سال ستے رہ ڳئے، انہیں لکے پئے ہن نا، جان بچاوݨ ڳئے نہ غار اچ۔ ایجھے مومن ہن جیڑھے جان بچاوݨ ڳئے پئن، تے نبی دے کٹھے تاں کہیں جان نہیں بچائی۔ جیڑھے تیرے مصطفیٰ دے کٹھے کھڑے رہ ڳئے ہن، انہیں کݙہیں جان بچاوݨ دی کوشش کیتی ہے؟ اللہ دی قسم، توں اوں ام عمارہ کوں ݙیکھیا، جیڑھی میدان احد اچ حضور دی نوکراݨی حضرت ام عمارہ رضی اللہ تعالیٰ عنہا، اوئے، ایندے 13 زخم ایندی گردن تے ہن تے ایندے سر تے ہن۔ جݙے تیر ہے، بھڄ کے ڳاٹا ݙتے سی۔ او انہاں دے اڳوں گھاٹا ݙتے سی۔ جیڑھے ویلے ایجھے ویلے جنگ مکی ہے، ایندے گردن اور سر دے اتے 13 زخم ہن، لیکن اے کھڑی ہئی، پتر وی شہید کرائی کھڑی ہے، شوہر وی شہید تھی ڳئے، اپݨی گردن وی ساری زخمی ہے، ساری ݙیہاڑ تیر اپݨے ڳاٹے تے جھلیندی رہ ڳئی ہے۔ تے شام کوں آکھے سی، محمد صلی اللہ علیہ وسلم، جے توں سلامت ہے، میری ہر شے سلامت ہے۔ انہیں تے جان ہی نہیں بچائی رسول اللہ دے سامݨے۔ تے اللہ انہیں دی نسبت نال ساکوں نہ بخشیسی؟ اللہ انہیں کوں، انہیں دے کتے کوں بخشیندا پئے، جیڑھے جان ہی بچاوݨ ڳئے ہن۔ ہن مومن، ڳئے جان بچاوݨ ہن۔ لیکن حضور دے غلام تاں۔ اماں عائشہ رضی اللہ عنہا ہک ݙینہوار فرمائے، فرمائے نے، یوسف کوں ݙیکھݨ والے تریمتیں صحیح اپݨے انگلیں کٹوایاں ہن، میں منیندی ہاں۔ جو انہیں دا دماغ چل ڳیا، انہیں کوں سمجھ نہ آئی، او یوسف کوں ݙیکھݨ رہ ڳیا تے ایݙوں انگلیں کپ ٻیٹھا۔ انہیں دا دماغ چل ڳیا، دماغ اݙ ڳیا۔ تے جئیں میݙے آقا کوں ݙٹھے، انہیں دا دماغ شماغ ہی کائنی اݙیا۔ اوئے انہیں انگلیں کپایاں ہن، انہیں ہوش اچ رہ کے گردناں کپوا ݙتیاں۔ محمد رسول اللہ دے غلام ہیں۔ اللہ رب العزت ساݙا حامی و ناصر ہووے۔ آخر دعوانا۔